من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات النظر إلى وجه علي عبادة، صلوات نعرۂ تکبیر۔ ڈھیر ٻیٹھے ہو، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سب ٻولو نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند حیدری، صلوات بر محمد و آل محمد۔ اللہم۔ دعا ہے، تاریک رات کوں روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساݙی عبادت قبول فرماوے۔ سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جئیں کیڑے کوں ٹائم تے رزق ݙیوݨ والا رازق، مومنین کوں اپݨے سوا کسے دا محتاج نہ کرے۔ مالک، سادات دی اے محنت عبادت عظمیٰ اچ شمار فرما۔ ذکر پاک دا صدقہ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت عطا فرمائے۔ جتنے بے اولاد ہن مالک حیاتی والے ٻچڑے عطا فرمائے۔ تنگ دست مومنین دیاں غربتاں مالک دور فرماوے۔ جتنے حج و زیارات دا شوق رکھدن، مالک 14 معصومین دا زوار بݨاوے۔ اللہ بیت اللہ دا حاجی بݨاوے۔ سب توں اہم دعا ہے وارث کائنات، امام ممکنات، امام زمن دا جلد ظہور ہووے۔ اللہ ساکوں مولا دی زیارت دے قابل بݨاوے۔ اللہ ساکوں مولا دے منتظرین اچ شمار فرمائے۔ چاچا فدا حسین کوں مالک صحت کاملہ کلی عطا فرمائے۔ اور دعا منگو جو کل دا ݙینھ میرے بھائی مرحوم ملک الطاف حسین دی برسی ہئی، مالک محمد و آل محمد دے صدقہ مالک انہاں دی قبر روشن فرمائے۔ قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات ادا کر چھوڑو۔ اجازت ہے سائیں؟ مسجد نبی دی ہے، مجمع اصحاب دا ہے، وما ینطق دا مصداق حسین دا نانا خطیب ہے۔ اصحاب باوفا دو ݙیکھ کے نانا حسین دا کھڑا فرمیندے، میݙے اصحاب غور نال سݨو، میݙے بھرا علی دا چہرہ او عزت والا چہرہ ہے، او بابرکت چہرہ ہے کہ النظر إلى وجه علي عبادة، علی دا چہرہ ݙیکھݨا عبادت۔ توجہ ہے میرے پاس؟ علی دا چہرہ ݙیکھݨا عبادت۔ ہک بندہ سامݨے کھڑا تھیا، اوں کہے، سرکار، اے فرماؤ، اڄ تاں ظاہری طور تے میݙا مرشد موجود ہن، اساں زیارت بھی کریندے ٻیٹھے ہیں، حیاتی او وی عبادت بھی ہوندی پئی ہے۔ سرکار، اے فرماؤ، جݙاں علی بادشاہ پردہ کر ڳئے دنیا توں، جݙاں علی پردہ کر ڳئے تے جیڑھے مومن ولا آسن، سرکار، او زیارت بھی نہ کر سڳے، نہ زیارت ہو سڳی، نہ عبادت ہو سڳی۔ نبی فرمایا، نہیں، عمل میں ݙسینا، پریشان نہیں ہووݨا، ثواب انہاں کوں برابر ملسی۔ مولا، کیڑھا عمل ہے؟ سرکار فرمایا، اڄ ہے چہرہ ݙیکھݨا عبادت۔ جݙاں علی دنیا توں پردہ کر ڳئے، ذكر علي عبادة، علی دا ذکر کرݨا عبادت ہو۔ توجہ ہے میرے پاس؟ مہربانی جی، مہربانی۔ علی دا ذکر کرݨا عبادت ہو۔ سائیں، توجہ میرے پاس۔ بھائی جان، او بندہ ولا کھڑا تھی، اوں کہے، سائیں، اڄ چہرہ ݙیکھݨا عبادت ہے، ولا ذکر عبادت۔ سائیں، زمانے تبدیل ہوسن، رتاں بدل ویسن۔ سائیں، کݙاں بنو امیہ دا دور، کݙاں بنو عباس دا دور، کݙاں صلاح الدین ایوبی دا دور، کݙاں ارطغرل ملعون دا دور۔ سرکار، ایسے دور بھی آسن، علی دے ناں چاوݨ تے پابندی ہوسی۔ سرکار، جیڑھے دور اچ علی دا ناں چاوݨ تے پابندی ہوسی، سرکار، وت ہی تاں مومن ذکر علی عبادت توں محروم رہ ڳئے۔ سرکار فرمایا، نہیں، عمل میں ݙسینداں، حیاتی وی ثواب انہاں کوں برابر ملسی۔ سرکار، کیڑھا عمل ہے؟ سرکار فرمایا، اڄ چہرہ ݙیکھݨا عبادت، جݙاں علی پردہ کر ڳئے، علی دا ذکر عبادت۔ اگر ذکر تے پابندی ہووے، پرواہ نہیں، حب علی عبادۃ، علی دی محبت دل اچ ہووے تاں بھی عبادت۔ یا علی، یا علی، یا علی۔ علی دی محبت دل اچ ہووے تاں بھی عبادت، علی دی محبت عبادت، علی دی چاہت عبادت، علی دی الفت عبادت۔ توجہ ہے؟ علی دے دشمن توں نفرت عبادت۔ اگر سارے ٻولو تاں علی دے منکر تے لعنت۔ توجہ ہے میرے پاس؟ یعنی یہ ساریاں عبادتیں۔ اور یاد رکھنا، بندہ سب کچھ ہووے، دشمن علی نہ ہووے۔ علی دی محبت نیک، علی دی دشمنی نیکیاں کوں کھا ویندی۔ توجہ ہے؟ علی دی دشمنی نیکیاں کوں کھا ویندی ہے۔ توجہ راہوے میرے پاس۔ علی دی دشمنی، بندہ سب کچھ ہووے، مولوی صاحب، دشمن علی نہ ہووے۔ چاچا جی، درجات بلند ہوون، شہید ملت سید محسن نقوی شہید دے۔ اڑے فدا حسین، انہاں دے خوبصورت جیہاں شعر ہے دشمن علی دے بارے۔ جگہ ہے بھائی، سارے تہاݙے کول بندہ بیمار تھیوے نا، تو ایہو کوئی تھیسی جی، کہیں پیر کول ڳیا، سیداں کول ٹٻی تے، انہاں ناد علی دم کر ݙتی، پاݨی پلاؤ، بندہ ٹھیک۔ توجہ ہے؟ ناد علی لکھ ݙتی کاغذ وچ گھول کے، پلاؤ پاݨی اچ تے ٹھیک۔ سورہ فاتحہ پیر لکھ ݙتا، او جی پاݨی اچ گھول کے پلاؤ تے بندہ ٹھیک۔ حیاتی وی کہیں سورہ یاسین لکھ ݙتی، کہیں سورہ الرحمن لکھ ݙتی، کہیں سورہ دہر لکھ ݙتی، قرآن دی کوئی آیت لکھ ݙتی، پاݨی اچ گھول کے پلاؤ، مریض ٹھیک۔ اے ہوندا ایمان والاں واسطے۔ سر چوائے۔ علی دے دشمن دے بارے شہید ملت پئے لکھدن، پیے وہ گھول کر قرآن بھی اگر محسن، مریض بغض علی کو شفا نہیں ملتی۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ مہربانی، مہربانی۔ پیے وہ گھول کر، پیے وہ گھول کر قرآن بھی اگر محسن، ہک ݙو آیت نہیں، پورا قرآن گھول کے پی ونڄے۔ پیے وہ گھول کر قرآن بھی اگر محسن، مریض بغض علی کو شفا۔ توجہ ہے میرے پاس؟ بھائی، انہاں دی علی دی مودت واجب ہے، اللہ دی طرفوں سید واجب ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ علی دی مودت اللہ دی طرفوں واجب۔ توجہ ہے؟ معاف کرنا، اساں سارے دعوے مودت والے ہن، اساں منزل تے نہیں پہنچ سکے۔ ساݙے دعوے ہن بھئی اساں مودت رکھدے ہیں، بس ہے ایہو کجھ بھئی اساں محبت تک ہیں، کیونکہ مودت جو ہے یہ محبت کی سپرلیٹو ڈگری ہے۔ پڑھے لکھے لوگ ہیں کھڑے، سپرلیٹو ڈگری ہے مودت، محبت دی۔ مچھلی کوں پاݨی نال مودت ہوندی، پاݨی توں ٻاہر آئی تے تڑپ کے مر ڳئی۔ اللہ نے 14 دی مودت منگی۔ توجہ ہے، محبت نہیں، اللہ نے 14 دی بابا مودت منگی، مودت۔ ہاں جی، اساں ہیں محبت، مودت والے ہیں سلمان تے ابو ذر، اساں ہیں فقط محبت والے۔ انشاءاللہ ساݙی یہ محبت ہی قبول تھی پووے۔ جاڳدے ٻیٹھے وے، ساݙا اوہو دعویٰ ہے جیڑھا مصر دے بازار وچ ٻڈھڑی کیتا ہے۔ حاضر وے؟ مصر دے بازار وچ یوسف دے خریداراں وچ یوسف پئے وکدا، نبوت وکدی پئی ہے۔ مصر دا بازار ہے، بندے سونے چائی ودن، زر جواہر بندے چا کے آئے ودن۔ توجہ ہے میرے پاس؟ کوئی بوریاں دولت دیاں بھری ودے۔ دولت ہی عجیب شے ہی نے۔ بازار مصر میں دیکھا ہے ہم نے دولت کو، ستم ظریف پیمبر خرید لیتی ہے۔ پتہ نہیں کیڑھا بندہ ہے جیڑھا حاضر نہیں ٻیٹھا۔ بازار مصر میں دیکھا ہے ہم نے دولت کو، ستم ظریف پیمبر خرید لیتی ہے۔ کوئی دولت چائی ودے نبی کوں گھنݨ واسطے، کوئی سونا، کوئی چاندی، کوئی ہیرے، کوئی جواہر۔ بھائی جان، ہک ٻڈھڑی آ کھڑی ہے یوسف دے خریداراں اچ۔ بات عمران دی نہیں، بات اللہ دے قرآن دی۔ مولوی صاحب ٻیٹھن، گواہی ݙیسن۔ مفسرین نے لکھے، ٻڈھڑی آ کھڑی ہے، یاسین جیویں ٻڈھڑی آ کھڑی ہے۔ کہیں پچھے، ماسی توں کیویں آئی؟ اوں آکھیا، میں یوسف گھنݨ آئی ہاں۔ چلو، نوجوان نہ سمجھن، ٻڈھڑے سمجھیسو ایں ڳالھ کوں، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے میݙے سینگے، توجہ ہے؟ اجی کیویں آئی ہیں؟ یوسف گھنݨ آئی ہاں۔ اچھا، چوکھا سونا چائی ودی؟ سونا نہیں۔ چاندی؟ نہیں۔ کوئی ہیرے جواہر؟ نہیں۔ کوئی پیسہ؟ نہیں۔ گھنسیں کیویں؟ مگر میں چائی ودیاں سوتر دیاں اٹیاں۔ توجہ ہے سائیں؟ سوتر دیاں اٹیاں چائی ودیاں یوسف کوں گھنݨ۔ توجہ کریں۔ اوں آکھیا، ماسی کملی تھی ڳئی، بندے سونا چاندی چائی ودن، یوسف نہیں ملدا، سوتر دے اٹیاں دے بدلے یوسف؟ مسکرا کے آہدی، میکوں پتہ ہے ملسی کائنا۔ آئی ایں واسطے کھڑی ہاں، توڑے قیامت تک یوسف دے خریداراں اچ میݙا ناں تاں آویسی۔ توجہ ہے میرے پاس؟ یوسف دے خریداراں اچ۔ اساݙا ہی علی نال محبت دا او دعوی ہے۔ شالا ساݙا علی دے محباں اچ ناں لکھیج ونڄے بس۔ توجہ ہے میرے پاس؟ جاڳیں بھائی، اور معصوم کول پچھا ڳیا، مولا کائنات عالم دی سب توں وݙی، بھائی جان، نیکی کیڑھی ہے؟ کائنات عالم دا سب توں وݙا گناہ کیڑھا ہے؟ مولا فرمایا، کائنات عالم دی سب توں وݙی نیکی محبت علی ہے، کائنات دا سب توں وݙا گناہ بغض علی ابن ابی طالب۔ حاضر ٻیٹھے ہوئے بھائی، آؤ تیکوں محبت والے دا مقام ݙساں، جنہاں محبت رکھی ہے حیاتی وی، انہاں دا مقام کیا ہے؟ محبت والاں دا مقام۔ صلوات پڑھو باآواز بلند۔ جنہاں محبت رکھی ہے نا۔ رسول ثقلین مدینے دی ڳلی ٹردے آندے۔ بس آخری جملہ بھائی۔ ٹردے آندے۔ سامݨے ݙٹھا نے چند بندے ہک لاش چائی آندے۔ لاش۔ رسول ثقلین دے نال علی بادشاہ ہن، سلمان، ابو ذر، کمبر، مقداد پچھوں ہن۔ ݙٹھے نے، او بندے قریب ہن، انہاں سلام کیتے۔ سرکار سلام، سرکار فرمائے، میرا بھی سلام۔ سلام کر کے نبی ثقلین پچھے، انہاں آکھیا، اوئے، اے تاں او روباہ غلام نہیں، جیڑھا حبشی غلام ہے روباہ، اے اوندی لاش نہیں؟ انہاں آکھیا، جی ہا سئیں، روباہ دی لاش۔ سرکار فرمائے، تے کتھاں گھدی ویندے وے؟ انہاں آکھیا، سئیں، غسل ݙیوݨ پئے ویندے، مر ڳئے۔ نانا حسین دا آہدے، ایکوں غسل تساں نہیں ݙیوݨا، میں محمد ݙیساں۔ حاضر ٻیٹھے، حاضر ٻیٹھے، حاضر ٻیٹھے۔ غسل تساں نہیں ݙیوݨا، میں محمد ݙیساں۔ سئیں، عام جیہاں غلام ہئی، عام جیہاں۔ چاچا جی، عام جیہاں غلام ہئی۔ تے ایݙا کوئی مقام تاں ایندا ہئی کوئی نہ۔ مسیت اچ کݙاں کݙاں آندا ہئی۔ اساں کوئی خاص نیکیاں ݙٹھیاں نہیں، ایݙا کوئی شریف، ایݙا کوئی نیک لوک تاں کائنا ہا۔ سرکار کیڑھا عمل؟ سرکار غسل تساں ݙیسو؟ نبی فرمائے، کفن ہی میں ݙیساں۔ سئیں، کفن ہی تساں؟ نبی فرمائے، نماز ہی میں پڑھیساں۔ ایسے نماز ہی تساں پڑھیسو؟ نبی فرمائے، ایکوں قبر اچ ہی میں آپ لہیساں۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے، او ٻولیسو۔ قبر اچ بھی میں آپ لہیساں۔ ہݨ سارے سوچݨ تے مجبور تھئے، حیاتی ہو۔ انہاں کہے، ہیں سئیں، کوئی ایݙا رتبہ ودھ ڳئے، ایݙا رتبہ، نہ کوئی اساں ایندی نماز ݙٹھی ہے، کوئی ڈھیر عبادتاں ایندیاں اساں ݙٹھا نہیں۔ سرکار کیڑھا عمل پسند آئے وے؟ غسل ہی تساں، کفن ہی تساں، نماز ہی تساں۔ میکوں ممبر دی قسم ہے، جݙاں آکھے نا کیڑھا عمل پسند آئے، سرکار ݙسو سہی، عمل کیڑھا پسند آئے؟ سرکار فرمایا، ٻیا کوئی عمل نہیں، ہکو عمل اللہ کوں پسند آئے، میں محمد کوں پسند آئے۔ اے رہندا ہئی سامݨے والے محلے۔ جݙاں ایندی ڳلی چوں میݙا بھرا علی گزرے ہا، اے علی دا چہرہ ݙیکھ کے مسکراندا رہندا ہا۔ توجہ ہے میرے پاس؟ علی دا چہرہ ݙیکھ کے مسکراندا رہندا۔ ایہو عمل ہئی میکوں پسند آئے۔ غسل ہی میں ݙیساں، کفن ہی میں ݙیساں۔ توجہ ہے؟ اے ہئی مقام جنہاں محبت رکھی ہے۔ مالک ساکوں علی دی محبت کرݨ آلیں شمار فرمائے۔ علی دے محبیں اچ مالک محشور فرمائے۔ بہت بڑا غریب ہے اکبر دا بابا۔ تو میں قربان ونڄاں، 1:30 بجے تک میں پڑھنا ہے، بس 15 منٹ میں ٻیا پڑھدا، 1:15، 1:20 تے ممبر چھوڑ ݙیساں۔ بہت بڑا غریب ہے۔ بہت بڑی عزاداری ہے، میکوں آپ کوں ذاتی طور تے پسند ہے۔ میݙا وطن ہے، میݙا گھر جو ہے تے میں آپ بانی ہاں۔ مالک عزاداری دے چراغ ایویں ہمیشہ روشن رکھے۔ عشرہ محرم دا گزار ٻیٹھے وے۔ سر چاویں ہݨ ݙیکھیں میݙو بھائی۔ بابا، ایں جنریٹر کوں تھوڑا دور چا ونڄے، ایݙا قریب تے شور کریسی۔ اچھا، کہیں نہیں سی تے وچ ٻلݨ ݙے، ٹھیک۔ بس میرے خیال ہے لائٹ آ ڳئی ہے واپس، ولا لائٹ آ ڳئی۔ محرم دا عشرہ گزار ٻیٹھے ہو۔ بابا، حسین دا قاتل ہک نہیں۔ اے او غریب ہے جیکوں لکھاں مریندے رہے۔ 2 محرم کوں حسین بادشاہ دے ݙیرے لڳے کربلا، 3 کوں فوجاں آوݨیاں شروع تھئی۔ کنوں 5000 دا دستہ، کنوں 10000 دا، کنوں 20000 دا۔ حیاتی ہووی جناب فضہ در تے کھڑ کے علی دی دھی کوں ݙسین۔ بی بی، ہݨ 20000 قاتل ای بھرا دا۔ پتہ نہیں عباس تے کتنے ماݨ ہنس۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں، اے تاں ہزاراں اچ ہن، بھاویں لکھیں کیوں نہ ہوون، جے تئیں میݙا غازی جیندا ہے، میݙی تک نہیں پوندی۔ اللہ مان، اللہ مان، جے تئیں عباس جیندا ہے نا، بابا، میݙی تک نہیں پوندی۔ 6 محرم دی دیگر شمر بے غیرت آیا، ستویں گزری، اٹھویں گزری، 9 محرم، بھیݨیں دے دل اللہ بڑے نازک بݨیندے۔ 9 محرم دی صبح بھیݨ سݙے، حسین، اے سارے تیݙے مارݨ آلے کٹھے پئے تھیندن۔ ہا اماں دی ڄائی، میݙے مارݨ آلے ہن۔ بی بی آہدی ہے، کوئی تیݙا ہی ہے؟ سید آہدے، ہا، جیڑھے ہن او آ ڳئن۔ بی بی آہدی ہے، نگاہ کر، جنہاں ازل اچ وعدہ کیتا ہئی، میثاق اچ جنہاں عہد کیتا ہئی، او سارے آ ڳئن۔ غریب آہدے، کجھ آ ڳئن، کجھ رستے اچ ہن، کجھ کل تئیں رل آسن۔ بھیݨ آہدی ہے، متاں کوئی رہ ڳیا ہووے، او میں قربان ونڄاں۔ ہولے ہولے آہدے، ہا بھیݨ، ہک رہ ڳئے، میں بھلا نہیں، میں بھلݨ آلی ماء دا پتر ای نہیں۔ ڄاݨ کے نم سݙا۔ بی بی آہدی ہے، کون ہے؟ سید آہدے، بصرے دا وسدا ہے، نام سعید بن عبداللہ بصری ہے۔ اماں دی ڄائی، جݙاں وسدے ہاسے میݙے غازی دا شاگرد ہئی۔ او میں قربان ونڄاں، جݙاں وسدے ہاسے میݙے غازی دا شاگرد ہئی مدینے۔ ڈھیر بھیݨیں دا کلھا بھرا ہے۔ پچھلے مہینے تھئی ہے شادی۔ سݙا ایں واسطے نمی، بھیݨیں دا بھرا ہے، بھیݨیں دے ماݨ ہوندن بھرا۔ متاں بھیݨیں مجبور چا کرن تے سعید نہ آوے۔ حکم امام دی عدولی تھیسی۔ بی بی آہدی، حسین، خط توں لکھ، دستخط کریندیاں میں۔ بی بی آہدی ہے، بھیݨ کوں یقین ہئی، جس حالت اچ ہوسی ہک واری لڳا ضرور آسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الحمدللہ، ہک معیار ہے میݙے وطن دا، اپݨا معیار سماعت ہے، اس معیار تے پورا اتر کے سݨنے۔ بھرا لکھے خط، بھیݨ کیتن تلے دستخط۔ سید نے خط لکھ کے تلے دستخط بھیݨ دے۔ او میں قربان ونڄاں۔ ݙوجھے پاسے بھیݨ کیتے دستخط۔ خط بند کر کے مظلوم کربلا آ کھڑن ٻاہر۔ انتہائی اختصار پیا کرینداں۔ مکائی کھڑاں، کندھی لائی کھڑاں مضمون دا۔ سݙ مارن، جان۔ جی سردار۔ جان، میݙے قریب آ۔ جان قریب آ کھڑے۔ سید آہدے، ہاں۔ اے ہئی میں مسافر دا خط۔ لڳا ونڄ اتھوں بصرے۔ اتھاں ساݙے منݨ آلا رہندے، میݙے غازی دا شاگرد ہے۔ نام ہے سعید بن عبداللہ۔ اوکوں میݙا خط ݙیویں۔ اوکوں آکھیں مظلوم سلام ݙیندا ہاوی تے آہدا ہاوی میثاق دا وعدہ ہے، اوہو یاد پیا ݙیوینداں۔ وعدہ پورا کرݨ دی رت آ ڳئی ہے۔ اوکوں آکھیں چا امام پیا آہدا ہئی، لڳا آسیں میں دعا کریساں، نہ آسیں میں غریب دعا کریساں۔ ہک ڳل آکھیں چا، آوݨا ہووی نا، جلدی آویں، دیگر توں پہلے ٻیڑی پتݨ توں چھٹ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دھیاں علی دیاں، دیگر توں پہلے ٻیڑی پتݨ توں چھٹ ویسی آ۔ او میں قربان ونڄاں۔ جون نے قدماں تے ہتھ رکھے، قدم چم کے آہدے، سرکار ویندا پیاں، حکم توں انکار نہیں، لیکن ہک سوال دا جواب ݙیو۔ میں سݨے کل اتھاں حق و باطل دا معرکہ ہے، میدان کارزار کل گرم ہوسی۔ سرکار اتھوں کئی ہووݨن شہید۔ پچھ جو سڳدا ہیں سئیں، پچھ سڳدا؟ کل میݙا کالا خون، کیونکہ حبشی ہئی نا سیاہ رنگ دا ہئی، کل میݙا کالا خون تہاݙے پاک اور طاہر خون اچ شامل نہ ہوسی؟ مظلوم دی روندیں ݙاڑھی ہنجواں نال پس ڳئی ہے۔ جون کوں ڳل لا کے آہدن، جون جھکیاں ڳالھیں نہ کر۔ میں حسین دا وعدہ ای، کل دیگر ویلے تیݙی لاش تے میݙی ماں زہرا وال کھول کے روسی۔ الامان، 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 دھیاں علی دی راضی لکھ وار بھائی۔ کل میݙی اماں تیݙی لاش تے وال کھول کے روسی۔ عجیب ݙکھا جیہاں موضوع ہے جیڑھا میں شروع کر کھڑاں۔ ازل دے جو وعدے ہن، روحاں جو رلیاں ہوئیاں ہن ازل توں۔ جون گھوڑے تے چڑھئے، حکم امام ہئی، او میں قربان ونڄاں، زمین دے تڑاویں چھکی ڳئے۔ مغربین دی، مغرب دی نماز پڑھی اس شہر دے ٻاہروں۔ عشاء دی نماز دا انتظار نس کیتا، جیندا ہوساں تاں لحظے تائیں پڑھساں۔ مغرب پڑھ کے گھوڑے تے چڑھئے، گھوڑے تے چڑھ کے آ کھڑے بصرے دے چوک اچ۔ ہݨ ذہن اچ نقشہ بݨاویں، جیڑھے بزرگ بیٹھے وے، تہاݙے واسطے ہک میں نقشہ قائم کرݨا چاہنا۔ جو تاں پراݨے لوگ ڈھیر ڄاݨدن۔ گھوڑے سوار دور توں گھوڑا دوڑا کے آوے نا، سوار کݙاں گھوڑے کوں رکیندا نہیں۔ گرمی دا موسم ہووے نا، گھوڑے کوں پسینہ ہووے، ہاں جی، گھوڑے کوں ٹریندن، ٹورا ݙیندن۔ ان واڳ ہتھ اچ نپ کے نا گھوڑے کوں ٹورا ݙیسن، پسینہ خشک کریندن۔ جناب جون دی حالت اے ہے، گھوڑے دی واڳ نپ کے بصرے دے چوک اچ گھوڑے کوں ٹورا ݙیندا کھڑے۔ ہک بصرے دے وسدے کول پچھس، پچھ سڳداں سعید بن عبداللہ دا گھر کیڑھا ہے؟ اے بندہ آہدے سعید بن عبداللہ ڈھیر ہن شہر اچ۔ کیڑھا سعید بن عبداللہ؟ آہدے نشانی ݙینداں، جیڑھا مدینے آلے عباس دا شاگرد ہے۔ او میں قربان ونڄاں، مدینے آلے عباس دا شاگرد ہے۔ کناں کوں ہتھ لا کے بصرے دا وسدا آہدے، الامان کر، چھڑا ناں نہ چا۔ سعید بن عبداللہ نہ آکھ، ساݙے شہر دا سردار ہے سعید۔ سردار آکھ، ٹھڈا ساہ بھر کے آہدے، تیݙا سردار ہوسی، میݙا سردار حسین ہے۔ الامان، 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 دھیاں علی دیاں لکھ۔ میں قربان ونڄاں۔ پیر بچو شاہ راضی رہوائے، بس سید وے، وارث مقام وے۔ میݙے بھراواں دا حکم ہئی، حکم دی تعمیل ہو ڳئی۔ ساݙا سردار ہے۔ کتھاں گھر اس؟ آہدے اے جیڑھی سامݨے والی ڳلی ہے نا، او جیڑھا سامݨے دروازہ کھلا پیا ݙسدے، سامݨے والا ٹکر اچ، او ہی وی سعید دا ݙیرہ۔ مدینے آلے عباس دا شاگرد ہے۔ اتھاں ڈھیر سارے شاگرداں کوں فنون جنگ سکھیندا ہے۔ لیکن یاد رکھیں، اوکوں غیرت دے سبق ݙتن عباس۔ اوندی ڳلی دا ہک قانون بھی ہے۔ آہدے کیڑھا قانون ہے؟ آہدے اوندی ڳلی دا قانون ہے، اوندی ڳلی اچ سوار تاں کوئی ونڄ ہی نہیں سڳدا، کوئی پیدل ہی ونڄے تاں سر جھکا کے ونڄے۔ ایویں جلدی نال گھوڑے تے چڑھے، گھوڑے تے چڑھ کے گھوڑے کوں ٹور کے آہدے، میکوں جلدی ٻہوں ہے، او میں قربان ونڄاں۔ قانون دا حیا کراں ہا، میکوں جلدی ٻہوں ہے۔ ہݨ ذہن اچ نقشہ بݨا، سامݨے ہائی گیٹ، جناب سعید دا ݙیرہ ہے۔ شاگرد ٻیٹھن تلے صف تے، سعید ٻیٹھے کرسی تے۔ اے ہݨ اتھوں گھوڑا پیا ویندے، سامݨے ݙیرہ ہے۔ اے ذہن اچ نقشہ بݨا تے میں ویݨ شروع پیا کراں۔ سامݨے شاگرداں دا منہ ہے اورلے پاسے، ڳلی والے پاسے۔ سعید دی کنڈ ہے ڳلی، کرسی تے ٻیٹھے، اڳوں ایں پاسے منہ ہے۔ شاگرداں دا منہ ہے ڳلی والے پاسے۔ جون نے گھوڑا ڳلی سٹے، گھوڑے کوں آندا ݙٹھا نے، سارے شاگرد یکدم اٹھے، تلواراں نیاماں چوں کڈھیاں نے۔ سعید نے اتھائیں ٻیٹھی جا تے اشارہ کیتا، کیوں تلواراں کڈھیاں وے؟ سردار، کوئی گھوڑے سوار ہے جیڑھا ساݙی ڳلی اچ گھوڑا دوڑیندا آندے۔ ایکوں ساݙی ڳلی دے قانون دا پتہ کوئے نہ؟ پتہ نہیں کوئی ازل دیاں روحاں جو رلیاں ہویاں ہن۔ ایویں جلدی نال سعید اٹھے، ایویں ہتھاں دا اشارہ کر کے آہدے، رک ونڄو، متاں بھل ڳیا ہووے۔ الامان، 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 دھیاں علی دی راضی۔ لکھ وار۔ جی بابا جی، میں لکھ وار آکھاں، رک ونڄو، رک ونڄو، متاں بھل ڳیا ہو۔ اتنے تئیں جناب جان دا گھوڑا ونڄ پہنچے۔ سلام۔ سارے آہدن ساݙا ہی سلام۔ جناب سعید آہدے، سوار، تیکوں میݙی ڳلی دے قانون دا پتہ کوئے نہ؟ جان آہدے، کیڑھا قانون؟ آہدے، اتھاں کوئی پیدل ہی آوے تاں سر جھکا کے آوے۔ سوار تھی کے گھوڑے تے کیوں آئیں؟ میکوں ݙسا سڳدیں، تیکوں قانون دا پتہ کوئے نہ؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، تیݙے قانون دا حیا کراں ہا، جے کربلا کوئی قانون بچ ویندا۔ الامان، الامان، الامان۔ آہدے، ڄل ݙیکھ، سارے انسانی قانون کربلا اچ ختم ہو ڳئے نی۔ او میں قربان، او میں قربان۔ کون ہے؟ آہدے، قاصد۔ کیندا؟ حسین ابن علی دا۔ ایویں آ جیویں جھک دو پاݨی آندے۔ ہتھ آ چمے نس۔ آہدے، انہاں ہتھاں قدم بوسی کیتی ہوسی۔ ایہے ہتھ حسین دے قدماں تے لڳے ہوسن۔ ہتھ چم کے آہدا کھڑے، لہہ آ، مدینے توں آندا پئیں۔ دور دا پندھ اے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، مدینے توں نہیں، ہݨ کربلا توں پیا آں۔ کربلا توں؟ کیویں آئیں؟ آہدے، آ پہلے پاݨی پی، اتنی گرمی ہے، پسینے اچ شرابور ہیں، تیݙے لب خشک ہن، ایݙی گرمی چ آ پاݨی پی، تیکوں شربت پلاواں، کھاݨا کھا، اڳلی ڳل بعد اچ۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، سچ آہدیں، تیں تسے ݙٹھے جو نہیں؟ الامان، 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 دھیاں علی دی راضی۔ سچ آہدیں، تیں تسے ݙٹھے نہیں؟ اے ہیوی مظلوم دا خط۔ مظلوم پیا آہدا ای، لوگاں توں چوری پڑھیں، لوگاں توں لکا کے پڑھیں، جو شریفاں دا خط ہے۔ شریف پیا آہدا وی، یاد ایں واسطے پیا ݙیوینداں وقت، جو تیں کیتا ہئی میثاق اچ وعدہ، اس وعدے دی وفائی دا وقت آ ڳئے۔ تھوڑا ٻچڑا، تھوڑا مائیک دا آواز کھولیں، میں ݙو ویݨ پڑھاں چا۔ ایکوں نہیں کھولݨی، مائیک کھولݨی۔ وعدے دی وفائی دا وقت آ ڳئے۔ ایں واسطے تیکوں یاد ݙیوایم وعدہ۔ لڳا آسیں تاں غریب دعا کریسی آ، نہ آسیں تاں مسافر دعا کریسی آ۔ امام پیا آہدا ای، آوݨا ہووی جلدی آویں، دیگر توں پہلے ٻیڑی پتݨ توں چھٹ ویسی۔ او میں قربان ونڄاں۔ اڳلی ڳل جان ٹردیں کیتی ہے، گھوڑے دی واڳ پھیری اس۔ ہولے ہولے آہدا کھڑے، سعید، میں پڑھݨی ہے عشاء دی نماز۔ میں ونڄ پڑھداں تیݙے شہر دے ٻاہروں، کربلا والے رستے تے۔ میں ہک لحظہ تیݙا انتظار کریساں، نماز پڑھ کے اگر لڳا آسیں تاں رلے لڳے ڄلسوں، جے نہ آسیں تاں میݙی سنگت حسین دے نال۔ جان گھوڑے دی واڳ چائی، سعید خط چا کے ہولے ہولے قدم چیندا گھر داخل ہوئے۔ ماں پچھے، سعید، ٻاہر شور کیہاں ہئی؟ اماں، قاصد آئے۔ کیندا؟ اماں، حسین ابن علی دا۔ او میں قربان ونڄاں۔ بی بی آہدی، ہݨ کن ڳئے؟ اماں، ٹر ڳئے۔ بی بی آہدی، سعید، مولا دا قاصد آئی، پاݨی نہیں وی پلایا، کھاݨا نہیں وی کھوایا؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، اماں، عجیب قاصد آئی، میں پاݨی دا پچھدا ہم، او روندا ہا۔ کوئی ٻیٹھے حاضر، کوئی ٻیٹھے حاضر، جیڑھا لفظ میں لکھ وار۔ عجیب قاصد ہائی، میں پاݨی دا ناں چاتے، او روندا۔ آہدا ہئی، تݙاں پیساں جݙاں سائیاں پیتا۔ اس علاقے آلے، سعید آہدے، اماں، خط کھولاں؟ آہدی، حالے نہ کھولیں، تیݙیاں بھیݨیں سݙیندیاں۔ جیڑھے ماتم دی نیت تے آئے ٻیٹھے وے، ٹردی ودی، آہدی ودی اے، بھڄو، متاں اکبر دی شادی دا خط ہو۔ آہدی ودی اے، بھڄو، متاں قاسم دے سیراں دی اطلاع ہو۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی۔ لکھ وار آکھاں، جیڑھے ماتم دی نیت تے آئے ہو، بھیݨیں کٹھیاں تھئین۔ بی بی آہدی ہے، سعید خط کھول۔ سعید خط کھولے، پہلی سطر تے دید پئی ہے، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ۔ ماں آہدی ہے، سعید روندا کیوں ہے؟ آہدے، کیویں نہ روواں، پہلی سطر تے لکھا ہوئے، انا للہ و انا الیہ راجعون۔ ماں، شادی دا خط نہیں، مدینہ اجڑ ڳئی ہے۔ الامان، الامان، دھیاں علی دیاں راضی۔ وچ لکھا ہوئے، سعید بھرا، 28 رجب دا مدینہ چھوڑم۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں۔ آواز آندے، 28 رجب دا مدینہ چھوڑم، 8 ذی الحج احرام کھل ڳئے، 2 محرم کربلا آیاں، چھیویں دی دیگر دا میݙا پاݨی بند ہوئے، ستویں گزری ہے، اٹھویں گزری ہے، نویں دا ݙینہہ پیا گزردے، میݙے چھوٹے چھوٹے ٻال تسے ٻیٹھے ہن۔ لڳا آسیں غریب دعا کریسی ہا، نہ آسیں غریب دعا کریسی ہا۔ ہݨ سعید ارادہ کیتے خط بند کراں یا بھیݨ دا مونڈھے تے بھڄݨ ہتھ آئے۔ او چویݨ کر کے آہدی ہے، بند نہ کریں، ݙوجھے پاسے کوئی ڳالھ لکھی ہوئی ہے۔ دید پئی ہے، منہ تے ماتم کر کے آہدے، اماں اجڑ ڳئے ہیں، کلھا نہیں، عالیہ نال ہے۔ آہدے حسین دیاں بھیݨیں نال ہے، مدد خط ودا لکھدے۔ الامان، الامان، بݨ کر کے جی جی ہتھ نہ جوڑو، ہتھ نہ۔ لکھ وار آکھاں، دھیاں علی دیاں راضی۔ آوازاں دے ودا لکھدے، حسین غریب ہو ڳئی۔ اے ماتمیاں دا مجمع، ماں دے قدماں تے ہتھ لا کے آہدے، اماں اجازت، میں مولا توں ونڄ کے قربان ہوساں۔ آہدی ہے، منت لائی وے، نہیں ونڄݨا، پہلے اوندا سلام کر جیڑھی تیݙے حق دے وچ۔ جے بنری دے حجرے چ آوے ݙیکھے تاں حالت کیڑھی ہے؟ زوجہ دا کالا لباس۔ سعید آہدے، حالت کئیں بݨائی ہے؟ آہدے، تیݙے آوݨ توں پہلے کالے برقعے آلی بی بی میݙے کمرے چ آئی ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے آئن، آہدی ہے، اجازت ݙیویں چا، میݙا حسین غریب ہے، میݙے حسین کوں فوجاں، سبحان اللہ، سبحان اللہ، لکھ وار، لکھ وار۔ میݙا حسین غریب ہو ڳئی ہے۔ سعید آہدے، اجازت۔ آہدی ہے، ایویں نہیں، جݙاں خوشیاں دے ݙینہہ آئن تاں کٹھے ہاسے۔ اڄ کسݨ دی واری آئی ہے، کلھا پیا ویندے، جݙاں جنت دی خرید دا ویلا ہے، کلھا پیا ویندے۔ سعید آہدے، مستوراں تے جنگ روا نہیں ہوندی۔ آہدی ہے، سݨدی ٻیٹھی ہم، کلھا نہیں، اوندیاں بھیݨیں نال۔ آواز آندی ہے، توں حسین توں قربان ہوویں، میں عالیہ دے رلے شام ویساں۔ او ماتمیو، گھوڑا تیار ہوئے، اڳوں سعید ٻیٹھا ہے، پچھوں بنری ٻہہ ڳئی ہے۔ اے میݙیاں عزت آلیاں ماواں ڈھیر ڄاݨدیاں ہن، بھرا سفر پیا ویندا ہووے، بھیݨ دعا منگدی ہے۔ بھیݨ آہدی ہے، شالا جتھاں پیر ہووی، اتھاں ہی خیر ہووی، شالا دشمن رد ہوون۔ اللہ دی کائنات دا پہلا بھرا ہوئے جیڑھا سفر پیا ٹردا ہے۔ کوئی بھیݨ دعا منگدی ہے، شالا اکبر توں پہلے لہویں۔ کوئی آہدی ہے، شالا غازی توں پہلے لہویں۔ کوئی آہدی ہے، شالا، الامان، الامان۔ ویݨ کر کے، ویݨ کر کے، جی بابا، لکھ وار، لکھ وار، دھیاں علی دیاں راضی۔ جتنے ماتمیو، بھیݨیں دعا کیتی، ماں دعا کیتی، سعید گھوڑا ٹورے۔ سعید آہدے، میݙے نال مستور آئی، گھوڑا ڈھیر بھڄ نہیں سڳدا۔ اے آہدے، 10ویں دی رات میں سفر کریندا آیاں، 10ویں دا ݙینہہ چڑھ پئے، سفر کریندا آیاں۔ سعید آہدے، 10ویں دا ݙینہہ دوپہراں توں پیا ڈھلدا آیا، میݙی کنڈ ہنجواں نال پُسݨ لڳ پئی ہے۔ سعید آہدے، بنری بکھی ہوویں، کھاݨا کھواواں، تسی ہوویں، پاݨی پلاواں۔ آہدی ہے، منت لا، نہ بکھی آں، نہ تسی آں، گھوڑا بھڄا۔ سعید آہدے، حیوان ہے، گرمی دا موسم ہے، مر ویسی۔ آہدی ہے، مردے تاں مرݨ ݙے۔ آہدا ٻیٹھا ہے، کوئی جیڑھا میݙیاں بھیݨیں دے برقعے بچاوے۔ آہدا ٻیٹھا ہے، کوئی جیڑھا میݙی عالیہ وطن تے پچاوے۔ بزرگ ایویں پڑھدے رہندے ہن، پڑھ خط اکبر دی شادی دا، ٹرا چلدی نال سعید۔ جݙاں آ پہنچا ہے، ٻیٹھا آہدا ہا، او میں تھی ڳیاں بھیݨ غریب۔ شاباش۔ جی بابا، جی بابا، لکھ وار، لکھ وار۔ دھیاں علی دیاں راضی، جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ سید آ پہنچے بنری خیمے۔ سید قدماں تے ہتھ لا کے آہدے، اکبر کن ڳئی؟ سید آہدے، او ݙیکھ برچھی جھل کے ستا پئے۔ غازی کن ڳئی؟ سید آہدے، دریا دی مݨ تے ستا پئے۔ قاسم کن ڳئی؟ سید آہدے، او گڈھڑی گھن آیا۔ اے ماتمیاں دا مجمع ہے، جیڑھے ہائے کر سڳدے ہو۔ اس رنگ نال آہدے، مولا ول جیوݨ کوں اڑے اجازت ݙے۔ حسین آہدے، ونڄ لڑ۔ سید ونڄ کے لڑݨا شروع کیتے۔ اس علاقے آلے، سید آہدے، میں لڑدا ہاں، میݙے وار لڳدے، مینوں کوئی وار نہیں لڳدا۔ اے آہدے، میں لڑدا رہیاں، میں ڈھیراں کوں مارے۔ لڑݨ دے بعد جݙاں تھک پیاں، حسین دے کول آیاں۔ آہدے، میں منت کیتی ہے، مولا دعا کرو، شالا مینوں شہادت مل پووے۔ منبر دی قسم ہے، سید آہدے، ٹر ونڄ، ہݨ شہادت ملسی آ۔ وت خیمہ دو منہ کر کے آہدن، رکھ چھوڑو، مہمان تھک ڳئی ہے۔ سید آہدے، کیندے نال ڳلاں ودے کریندے ہو؟ سید آہدے، توں میدان وینے، میݙی 4 سالاں دی دھی قرآن چیندی ہے، آہدی کھڑی ہے، میݙا اللہ، میݙے بابے دا آخری مہمان۔ آہدی ہے، ٹر ونڄݨا ہے، میݙے بابے کوں۔ مالک عبادت قبول فرما، آنسو قبول فرما۔ مالک مومنین دے حال تے رحم فرما۔ جتنے تشریف فرما ہن، مرد چاہے مستورات، مالک تمام دے نیک دلی حوائج پورے فرما۔ بیماراں کوں صحت عطا فرما۔ چاچا فدا حسین کوں مالک صحت عطا۔ مالک بھائی حسنین کوں صحت کاملہ کلی عطا فرما۔ بے اولاداں کوں ٻچڑے ݙے، تنگ دستاں دیاں غربتاں دور فرما۔ وارث کائنات امام ممکنات دا جلد ظہور فرما۔ صلی علی محمد و آل محمد۔